هیزا بیدنگ پیشبینی سروکبارزانی و شر جهان سیم. به هلوشینا یکتیا سوویت و رخواندنا سوسیالیزم رئال جهان کت ناو روشکی کاوسی. هنکی جیر را گوتن پرگالا نویا جهانی. هنکا جیر را گوتن پروژه روشلاتا نابین آمازن. لیبلی یا کود راستی دا تی قومین شر جهان سیمه. ده هیاما 35 سالین در باز بویدا لسر روشلاتا نابین شر کی پر جرهی هاتمشاندن. آخا کردستانی به تیبتی باشوری کردستانی بون نابنده سرکی یا ویش رسوه 5 سالان. جوید مهتانها حکمت حریم کردستانی بو قادا شر ایران و ترکیه. گلک نرخاندن و رخنه پراتیکی و تکنیکی هنه وک حریم کردستانی ابنکر نکاره بی بکه. دناب وان رخنیان دا هم یین راست هم جیین نیت خراب هنه. لبل راستی اوه که کردستان نخودی آرامی و آزادی ولاتی که سکانداناویایی بو. د میدان شرن اشکره و وشارتی دا بنابرا خاینان و دجمنین کو خوک دوست نشان ددن ده لسر لنگا ما او دوی لسر لنگا ماینه ده پیشبینی و کسایتی سروکبارزانی رولا دیارکر لیست. لکردستان سروکاتی نه تنه سیاست کرنه. لبلی هلگرتنا ایشا گلکی هلگرتنا باری ناسنامه کرد و کردستانه خود دیروکی دا حاتیه تپساندن. سروک مسعود بارزانی کسی هری در رومت و هری بیدنگ و هری باندولکر لکردستانی. هیزا کج کراهیا دیروکی تی. سروک بارزانی نه تنه تاکه کسی که ده همان دمه دا میرادگیر دوز و باوریه که یه. ده تمن جوانیه دا بار تبگیر بارزانی گول دج عثمانیان انگلیزان ایران عراق و ترکیه برخودانی کریه و چک بکار آنیه هلگیر سر ملی خواه. جوانیه وی ده چیایان دا درباز بو. جیانا بشر و خاطی هوناندن نه تنه گن جباب و کاران ما بو. نه لیگرین، دیپلوماسی، لحفگرین، برخودانجی جیرا میرات ما بون. او جی هم جرته کی شرکره کی هم جی برپسیاری سروکاتیه کی پی بخشان او مزن ناپیوه لی او مزن ده فکره نه پیشانداری دیگه او ساترانج دلیزه سروک بازانی مزن ناپیوه لی مزن ده فکره خطابت آوی جی پیوان ویداتره وی چه جاری گوتنین خیالین والا نکریه لسر مبدعین راستیه تبگریایه هر گاوه کج سال 1991 حتی 2030 جی 2014 حتی 2017 آوید وک لیستنا ساترانج آل همبر قدری بو بشر روشلاتا نابینده جوی روژ حیا ایرو رفلکسین وی رسکن کو ورگرتن و پیشبینین چاره سریه نشان دادن که پیش روژ پر باش دخوینه دوان حیا من دریج دا سروک بارزانی حتم پرنسیب بینگهین این تبگیر بارزانی وک ریباز اساس گرد یک کردایتی و مافی خواه بخواه بریوه برنه تبگیر سیاسی بارزانی تبگیر که 105 ساله بار دوزا نتوی یا کردستانی هلگرتیه. تبگیر بارزانی ده پاریز کو سینورن چکری نکارن آشتیا ماینده لروشلاتا نابین چه بکه او. ریببرین کل سر بنگه ها ناسنامه و آزادیان ناسنامه آوا بونه دشتکی کو نای پاشگوه کرن. تکوشینا مافی دیار کرنا چاره نویسا کردانو مافی خواه ریببرین تداین. شیخ عبدالسلام د دسپیکا 1900 دا چو تفلیسیو به قیصر اوروس را هفدیتین کر جبو کب پیشگیری جبو آبابونا کردستانی ببینه. رفراندوما سروک بارزان یا 2017 جی لیگر رو بریارکره که به همان رنگی بو. دو، یکیدیا دنابرا کردان. تبگیر بارزانی هر تم خواستیه که دنابرا کردان دا یکیدی هبه. جسال 1907 به دبرین کب پیشمرگه به دست خسنه جه تبگیرین سیاسیین پرچهین دن را خاطنه وکرن. به دهان پارتیین کردی شورشگرین کرد لبان دبران بجه بونه. سروک بارزانی پیشی سال 2000 در دربار یکیتیا کردان دا با آوائه که راستقیر علاقدار بویه. وی نه یکیتیا که پروپاگاندایی. یکیتیا بیدنگ آرام و ماینده اساس گرد. دما کو پیویز بو بریارین وقت شاندنا پیشمرگه جبو کوبانه گرتو بو کسی یکیم که هلوس لدیجی داگر کرنا افرینو هر وحانی شانده. سروک بارزانی آلیگیر یکیتیه که یه که هر پارتی بناف سینورین خدا حرکت بکه. پارچه قربانی پارچه که نبه. پارتی کارین خویی نافخویی بره ببینو لسر خطین گشتی یکیتی بپک آنین. ایلوژی همان خطی دپاریزه. سه، برخودانا چکداری و مشروعیت نامنتوی. تبگیر سیاسی بارزانی تبگیر که کود چک و دیپلوماسی برخودان و لحفاتن به حب را دمشینه. جدسپیک 1900 و گرینگی دای مجرى مشروعیتی.
ایروژ سرک بارزانی دبینه کود ستاتویا قانونی مشروع یا نامنتوی دا هفگیرتنا تبگیر کردی گرینگه او گرینگیه دده ویه که جبر به سردمه به تمامی پیشگیریه دده پیواجویا دانوستاندن حریم کردستانه به عراق را، باکوری کردستانه، به ترکیه را، روجاوا به سوریه را. 4. سرک بارزانی دنابرا ادعال و راستبینیه دا بالانسک سرکفتی آواکیریه. او راسیا دولتین وک ایران، عراق و ترکیه پر باش دزانه که افهیس دما فرسند ببینن دی پیشی بخوازن وی تونه بکن. لی دیساجی نه د دجمناتیه دا نه جی د دوستانیه دا لهمبر وان دولتان جریبازا خو تاویز ندا. لسر وان پرنسیب بنگهین تبگیریا جی سالا 2004 به حتی روژا میا ایرو لخالین پر بنگهین دا گاوین راست آویتن. جبو پرووکاسیون عراق یم بر ربازین سیاسی آبوری شوتاندنا اوفیسین پدکیو شر مدیایی ده نکت خفکی. لدروی پرگالا عراق نشو لبله تسلیمی پرگالا عراق جنبو. هر چند ایران لسرانسری حرمه هگمونیا کوب به نقاش آوا کره بجی جهنبری همو ایرش زخت و گفن ایران یم کو جبو داگر کرنا حوله هاتی کرن تسلیم نبو. جناب ویدید که رژیم اسد و هره و حتی هول ندا که پیوندیه که لگل وی دینه. به هشمندیه که هر آلیه هاتیه دور پیش کرن پیوندی به ترکیه را مشاندن. مطرسیه هولدانین هن هزین هرمی و نامنتوی یم که دخوازن به دست پکی که اوینه که حریم کردستان پفشون نافخویی درخینن ناس نکرو لدجی به تندی سکنی. رغم لوبیا دجی بارزانی دجی کردستان یال اوروپا و امریکای جی بر سیاست خویات دولت روجاوایی نگوهارد. سرک بارزانی ده هر هیام شر جهانی سیم دا زمان وقت باش خواندو هلواس راست ورگرد. ده سال 2024 دا به روخاندن رژیم اسدو تکشونا هزین کو کردستان داگیر کریو کره گرفتین وان ین نافخویی لی دیسا سرک بارزانی لی میدان ساترانج با آوایی که بیدنگ آرامو به احتشامی تبدیگره. سرک بارزانی که پرکیم جاران گوتنین تند بکارتینه دا آخفتنا خویا لی پیشیانگاه پرتوکان هولیر دا جی اشارت بویکر. سرک بارزانی ده 4 مجارین بنگهین دا هشیاری دا کردان. 1. پفچون نسکنین ده هش کورتر ببین. 2. تشتی که وی سرفرازی بینه یکیتیا کردانه. 3. برپسیاری وان پرسگریکین هایی عراقه. 4. هیچ دم هیا جبو آواکرنا هفکرن و هفپیمانیه. بله اشکره که کردن هر 4 پارچه کردستان دکارن دبن پیشنگیا سرک بارزان دا شر جهان یس یمین به کمترین زرار و به دست کفتین مازن در کبن.